واحد تعرف يا ابن القحبة الصومالي يتكلم عن الصوماليين، يا ابن القحبة فجر الصوماليين، بس في الصومال عندهم تفجير. شفت القراصنة يا ابن القحبة؟ والله يا جماعة الخير ما عندي هرجة اقولها، لحظة. ها يسب. عرفت انا لجرو يملي يبدو ويسجل مسكين ما يستاهل، قضي على وجهي، تم الدعس عليه خلاص. بلاك وولف، لحظة اشغل creative يا ابن القحبة، لحظة. بلاك وولف داخل ب nick KSA، ها هو nick ك الحقيقي KSA، لحظة اركبه. فجر صوت جدا طويل، افتح شركة اتصالات موبايل تاخذ السم جدا القحبة واخليها مكان القحبة. احط الجزء الألمانية واطمس السم من القحبة، اخلي امك تدرس القحبة. لا تخرج من زب وما تخرج من فم الزب. واحد من الزب هذا اي واحد تعرف القحبة قرارات يا واحد عندك الليستة يا القحبة. لاي واحد يرسل لك رسالة خرا ولا يا ابن القحبة اشيل امك راتب واخلي كلها وجود وصوص يا طفل الردود. ابلع على خرا الله ينال ابلع عليك.